Bismillahirrahmanirrahim. Maintenant, on va continuer. On va faire une explication détaillée à les réactions de la néoglycogénèse avec quelques astuces. Donc, on va dire comme les astuces qui font les réactions. Tu vois, il faut faire une vidéo sur la glycolyse. Explication détaillée. On va faire le devenir du pyruvate. On va faire une vidéo qu'on a fait l'essentiel de la néoglycogénèse. Mais maintenant, on va expliquer par détail. Ouais, la régulation. Let's go. Je ne sais comme jamais. I am here. And inshallah, il faut qu'on concentre. Time is more valuable than money. Can have more money, but not more time. Let's go. Bon, la néoglycogénèse qu'on a donné à l'IA. La néoglycogénèse, c'est la synthèse du glucose. C'est la synthèse des molécules glucidiques à partir des molécules non glucidiques. Je vais vous dire un petit rappel. واش هي شوف باش خاطر متابعين الكور هذو عندنا لا غليكوليز واش هي لا شوف الجليكوز لو غليكوز شوف لو غليكوز نجيبوه بار اكزومبل بار اليمونطاسيون نجيبو ناكلو زعما حاجه حلوه نجيبو الجليكوز بار اليمونطاسيون الجليكوز يروح في لو سون يدخل لا سيلول بار اون بيرمياز بار اكزومبل اون غلوت يروح يدخل داخل لا سيلول في السيتوزول تاع لا سيلول تصرا له لا غليكوليز تصرا له لا غليكوليز والجلوكوز ثاني نقدر نجيبوه يكون داخل شوفوا هذا جبنا باليمونطاسيون نقدر نجيبو الجلوكوز ا بارتي دو لا دي جلوكوجين نديرو ديغراداسيون دي جلوكوجين داخل لا سيلول نجيبو الجلوكوز ما نروح اللي يهمنا الجلوكوز كي يدخل داخل لا سيلول واش راح يصرا له شوفوا صرا له غليكوليز الي سيتوزوليك واش هي لا غليكوليز لا غليكوليز سي لا سينتيز دو بيروفات كي تان سي 3 ا بارتير دو جلوكوز كي تان سي 6 كيفاش تصرا لا غليكوليز لا غليكوليز فيها دي رياكسيون نقولهم نو بروبليم جلوكوز هذيك رابيل جلوكوز جلوكوسي فوسفات فريكتوسي فوسفات فريكتوز ان 6 بي فوسفات وما بارلال دولازي تقسم فريكتوز ان 6 بي فوسفات مدنا لو ديزيدروكسي اسيتون فوسفات وغليسيرال الديهيد 3 فوسفات وما لو ديزيدروكسي اسيتون فوسفات يولي غليسيرال الديهيد 3 فوسفات يوليو عندنا تسمى زوج تاع غليسيرال دي 3 فوسفات هما غليسيرال دي 3 فوسفات يولي 1 3 بي فوسفو غليسيرات لو 1 3 بي فوسفو غليسيرات يولي 3 فوسفو غليسيرات لو 3 فوسفو غليسيرات يولي 2 لو 2 فوسفو غليسيرات ولو 2 فوسفو غليسيرات يولي فوسفو اينول بيروفات ولو فوسفو اينول بيروفات يمدلنا لو بيروفات لا نحوسو عليه وشحال موليكول دو بيروفات يمدلنا زوج باسكو الجلوكوز ايتان سي 6 يمدلنا دو بيروفات خاطر بيروفات فيها سيتين سي 3 فيها 3 كربون دونك اوكي لا غليكوليز فيها 10 réactions, 3 réactions sont irréversibles. La réaction numéro 1, ou je n'ai pas la réaction numéro 1, glucose ou les glucoses et phosphates catalysés par l'exokinase, elle est irréversible. Ou la réaction numéro 3, fructose ou les fructose N6 biphosphate, tani, elle est irréversible. Ou la deuxième réaction, PEP, phosphonyl pyruvate ou une pyruvate, tani, aussi elle est irréversible. Ou je fais la première réaction, elle est réaction irréversible. La première réaction irréversible, elle consomme une molécule d'ATP. Pourquoi elle consomme? Pourquoi elle consomme? Pourquoi elle consomme? Parce que glucose ou les glucose c'est phosphate. Glucose ou les glucose phosphate, mais ce glucose, on a le phosphate. Quand on a le phosphate, on a le phosphate. C'est-à-dire qu'on a le phosphate, l'ATP. L'ATP, on a le phosphate ou les ADP. Donc, avec le phosphate, on a le glucose ou les glucose c'est phosphate. Ou fructose, tani. La troisième réaction, c'est fructose, si phosphate ou le fructose, N6B phosphate. Mais si il y a fructose, un phosphate fait carbone numéro 6, il y a un phosphate fait carbone numéro 1 et 6. Mais si il y a un phosphate, donc il y a un phosphate avec l'ATP. Donc il y a une dégradation d'une molécule d'ATP. Mais je me donne le phosphate, il sort le fructose, si phosphate ou le fructose, N6B phosphate. Ou la deuxième réaction, elle est réversible, tu me donnes une ATP. Pourquoi tu me donnes? Parce que le phosphoénol pyruvate, ou les pyruvates, le phosphoénol pyruvate fait phosphate. Avec un phosphoénol pyruvate ou la pyruvate, donc فقد واحد الفوسفور هذاك الفوسفور يلصق في الادي بي يمدلنا اي تي بي سي تري سامبل اون افونس مينو لا نيوغليكوجينيز سي كوا لا نيوغليكوجينيز لا نيوغليكوجينيز سي لا سينتيز دي مولكيول غليسيديك ا بارتي دي مولكيول نون غليسيديك نون غليسيديك سي لا سينتيز دي مولكيول غليسيديك ا بارتي دي مولكيول نون غليسيديك واش هما لي مولكيول نون غليسيديك لو بيريفات باغ اكزومبل سي تي مولكيول نون غليسيديك تمدلنا منها نجيبو لو غلوكوز و
بار اكزومبل لاكتات ثاني دوك نشوفوا كيفاش نجيب منها نجيبوا لو جلوكوز ودوك نفهموا علاش كاين ديزانتيغي نفهموا شوف لازم نفهموا باش نقدروا نشفاو وعندك لالالين ثاني اوسي نقدروا نجيبوا منها لو جلوكوز ليتس جو انا متحمسين باش نشوفوا واش راح يصرا في الكره هذا والله غير انا راني متحمس كيما نقولوا ليتس جو نبداو قال لك ديفينيسيون رول لوكاليزاسيون ايتاب دو لا نيوغليكوجينيز بيلون انرجيتيك ريغولاسيون سي تري سامبل اون افونس لا ديفينيسيون لا نيوغليكوجينيز سي لا سينتيز دي مولكول غليسيديك ا بارتي دي مولكول نون غليسيديك كيما قلنا لي برينسيبو بروديكسيور نون غليسيديك سون لو بيريفات le pyruvate, le pyruvate, tout ce qu'on voit le pyruvate, mais je viens, la glycolyse, elle est cytosolique, donc pyruvate, oui, chicken le pyruvate, le cytosol, maintenant c'est le pyruvate, chicken le cytosol, lactate, lactate, l'acide lactique, ou lactate, lactate est comme le muscle, il va le foie, ou maintenant, donc je vois collège, je vois collège, lactate, ou je vois le cycle du corps, c'est le cycle de lactate, mais je vois, donc je vois collège, mais très proche, l'alanine, le cycle de l'alanine, c'est le cycle de Félix, le cycle de Félix, c'est le cycle d'alanine, ou maintenant je vois aussi les acides aminés glycoformateurs et le glycérol en avance, donc je vois collège, peut-être clair. ما تقلقوش رول دو لا نيغلوكوجينيز لو غلوكوز شوف لا نيغلوكوجينيز قلنا هي لا سينتيز دو غلوكوز وشوفوا كي نكونوا الكور يكون لما نحبوا لو مانتيان دو لا غليسيمي نحبوا نطلعوا لا غليسيمي واش لازم نخدموا لو غلوكوز دونك نكتيفيو لا غليكوجينوليز لا ديغراداسيون دو غليكوجين اون غلوكوز ونديروا ثاني نسينتيزيو لو غلوكوز ا بارتير دي مولكول نون غليسيديك كيما البيوفات كيما لاتات كيما لين كيما لي اسيد امين غليكوفورماتور كيما لو غليسيرول دونك لو غلوكوز ا دو رول برينسيبو سبستر انرجيتيك بريكورسور انديسبونسابل ا لا بيوسينتيز دي مولكول انتي بيولوجيك وي كيما نات اش اش بلس فاد اش ثاني لي بيزوان دو غلوكوز سون كوفر بار لاليمونتاسيون l'alimentation le mec là qui est l'un des boules glucose la glycogénolyse mais sur la dégradation de glycogène qui conduit dans la cellule et par la néoglycogénèse c'est la synthèse des molécules glycidiques à partir des molécules non glycidiques donc je fais une néoglycogénèse les amis participe activement à la maintien au maintien de la concentration du glucose dans le sang pour satisfaire les exigences énergétiques de l'organisme c'est très simple on avance. La localisation, elle est très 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 importante. La néoglycogénèse a lieu à 90% dans le foie, à 90% dans le foie, à 10% dans le rein. Donc, aucun DFKCM. La néoglycogénèse est exclusivement hépatique en colo. C'est une réponse fausse. Le foie. Elle est à 90%. Elle se déroule essentiellement dans le foie. Oui. Mais exclusivement, non. Parce que elle a lieu aussi au niveau du rein. 10%. Oui, 10% dans le rein et 90% dans le foie. C'est-à-dire au niveau de l'organe. Dans l'organe, dans l'ordre, moi j'ai adoré au niveau cellulaire, j'ai adoré à l'ordre, oui, c'est ça, à l'ordre. On m'a dit l'ordre, fait, mais je m'en mets le chalaya. Par exemple, la cellule hépatique. Fait le foie fait les cellules hépatiques donc ou le rein fait les cellules rénales tous les cellules catalysant cette voie sont cytosoliques au niveau cellulaire donc on a dans la cellule où sera exactement la néoglycogénèse les organes on a 90% le foie 2% le rein donc au niveau cellulaire où sera exactement donc je vous cytosolique que tous les enzymes catalysant cette fois sont cytosoliques, sauf la pyruvate carboxylase et la maladie oxygénase qui sont mitochondriales et la glucosyphosphatase qui est présente dans le réticulum endoplasmique. Donc, quand on dit la néoglycogénèse est cytosolique, wesh job, qu'est-ce qu'il y a? Il dit la néoglycogénèse est cytosolique. Non, la néoglycogénèse n'est pas cytosolique. Allez, parce que qu'il y a sauf, que l'on peut dire tous. Tous, il y a sauf, tous. Ben, il y a tous. Ma chouf sauf, ma chouf, hop, non, ma cochillage. Allez, tous les enzymes de la néoglycogénèse sont cytosoliques. À part la pyruvate carboxylase et la maladie déshydrogénase qui sont mitochondriales, la glucose et le glucosyphosphatase qui est présent dans le réticulum endoplasmique. Mais tout droit, winrana, les interfaux, winrana, la néoglycogénèse, winrana, la néoglycogénèse, rana, habin, synthétiser le glucose, win, sera le foie. 90%, le rein, 10%, winrana, à la moustache, le chalia, exactement, win, sera, kalik, sera. هذا سنتستال جلوكوز ا بارتير دي مولكيول نون غليسيديك
Il y a la langue d'origine. Oui, sera cytosol essentiellement, mais sauf quelques enzymes. Maintenant, je suis cytosolique. Maintenant, je suis cytosolique. Quand il y a quelques enzymes, je suis cytosolique qui m'a la pure carboxylase. Il y en a mal à des oxygénases qui sont mitochondriales et le glucose-phosphatase qui est présent dans le réticulum endoplasmique. Je vous mets bien à t'avouer. Had des yeux, t'avouer. Donc, à tout d'ami, mais d'abord, parce que je vous kiffe qui m'aura, qui n'aura pas, je vous fais mon gars pourquoi elles ne sont pas cytosoliques. À qui on fait mon mais donc, on fait comme no problème, fait comme des détails, mais de comme assez, mais je fais. Mais maintenant, si tu as vu, je vous colloque là. Tous les ans, قولوا معايا وحبسوا الفيديو وكملوا عاودوا قولوها حتى تحفظوها بيان هكذا عاودوا هكذا دي فوا تحفظوها تو لي زونزيم دو لا نيوغليكوجيناز سون سيتوزوليك ا بار لا بيغي فات كابوكسيلاز اي لا مالا دي زيتروجيناز كي سون ميتوكوندريال اي لو غليكوسيفوسفاتاز كي بريزون دون لو ريتيكولوم اندوبلازميك دونك تحفظوها دونك تفهموا علاش بالديتاي وما تنساوهاش تو لي زونزيم دو لا نيوغليكوجيناز سون سيتوزوليك ا بار لا بيغي فات كابوكسيلاز اي لا مالا دي زيتروجيناز كي سون ميتوكوندريال اي لو غليكوسيفوسفاتاز كي بريزون دون لو ريتيكولوم اندوبلازميك Toi, Audo, hein? D'accord. Donc, à vue d'ensemble, glycolyse vise contre la néoglycogénèse. La néoglycogénèse n'est pas l'inverse de la glycolyse. Je sais bien que ça donne un autre terme. Elle n'est pas. Mais c'est l'axe de la glycolyse. Oui, un de l'axe. La glycolyse, c'est la synthèse du pyruvate à partir du glucose. Glucose, il me donne le pyruvate. C'est-à-dire, il y a la glycolyse par des réactions. Oui, c'est vrai. C'est vrai. Oui. Donc, c'est la synthèse de glucose à partir du pyruvate. Sauf le glucose. La glycolyse, le glucose est le pyruvate. On a une glycogénèse, le pyruvate est le glucose. Donc, on fait un pourquoi ce n'est pas l'inverse. Je vais vous l'inverse. Qui aime le glucose? Donc, quelles réactions tu as une glycogénèse? Homa, nefshom, les réactions, t'as la glycolyse, au maqlobin, nous collons l'inverse. Mais homa, machine fshom maqlobin, là, là. Parce que la réaction numéro 1, elle a choisi ma réaction irréversible, d'un aller à Kbila, qu'on a la glycolyse, fait à 3 réactions irréversibles, 1, 3, 10, 1, 3, 10, sont irréversibles. Allez, irréversible, je m'attends à la réaction. 3 fois la glucose, ou les glucose et phosphate. Yala, par exemple, voilà qu'on fait comme glucose, et ou les glucose et phosphate. L'enzyme, c'est moi, l'exokinase. Mais, flanéoglycogénèse, qu'est-ce que je synthétise le glucose? Glycosiphosphate! Le glycosiphosphate! Le glycosiphosphate qui me donne le glucose! Le glycosiphosphate qui me donne le glucose! Le glycosiphosphate. Par la glycosiphosphatase. Hena par la glycosiphosphatase. Ou hena par la exokinase. L'exokinase, glucose, t'as vu le glycosiphosphate. Ou hena, chauffe. Glycolyse, la glycolyse. La glycolyse. Glucose ou le glycosiphosphate par l'exokinase. Au flanc de la glycogénèse, le glycosiphosphatase et le glucose. L'enzyme diffère. Mais si l'enzyme qui transforme le glucose et le glycosiphosphate, c'est celle qui transforme le glycosiphosphate glycosiphosphate ou le glucose. Mais si l'enzyme, elle est bien que la réaction est irréversible. Par contre, quand on aura par exemple la deuxième réaction, la deuxième réaction, le glucosiphosphate ou le fructosiphosphate. Ah, le glucosiphosphate, fructosiphosphate. Nefsa. Kif la glycolyse, kif la néoglycogénèse. Ha, nefs l'enzyme. Ici, moi, phosphohexose isomérase. Nefsa. Kin nous rahom, le glucosiphosphate, le fructosiphosphate. Ou la kin ou le fructosiphosphate. Le glucosiphosphate, nefs l'enzyme. Allez bien, si moi, nous avons une réaction réversible. Trois ou tout li. Mais par exemple, la première réaction. La deuxième réaction, les tahouina phosphore et pyruvate, t'as déjà au pyruvate. Yak, t'as la glycolyse. Hadik, fait la glycolyse, elle est catalysée par la pyruvate kinase ou la néoglycogénèse. And 4 étapes, pêche une bouche, pêche une lèchkoum, mais le pyruvate, n'a donné le phosphore et le pyruvate. Je veux que nous fassions en détail, mais le coche, hadik, ma cache. Moi, je veux que nous fassions parce que nous fassions. Donc, tu fais mon collège. La néoglycogénèse n'est pas l'inverse de la glycolyse. Allège, parce que la glycolyse fait des réactions irréversibles. Et roho, mais oui, je m'assure. Homa, ça, nefsom. La néoglycogénèse. Il y a nefsa la glycolyse, cette réaction. L'inverse de la glycolyse fait cette réaction. Mais trois réactions, mais l'inverse de la glycolyse. Donc, on a dit qu'il faut que tu aies un peu de temps pour que tu aies un peu de temps. Qui est maintenant la néoglycogénèse n'est pas l'inverse de la glycolyse. Allez, utilise en sens inverse les réactions réversibles de la glycolyse. Mais ne peut, ne peut utiliser les trois réactions irréversibles. Ne peut pas, allez, doit les contourner
par des doit les contourner par des réactions spécifiques. Par des réactions. Mais sont les mêmes réactions. Les 7, voilà, 900. Les 7 réactions, 900. Ou 3 réactions, 1, 3, 10, mais si 900. Donc, on fait un mot. On est à ma liche. Étape de l'anéogliocogénèse. Donc, tu fais un mot. Je peux te dire comment on fait la. Étape de l'anéogliocogénèse. 1. Formation du PEP à partir du pyruvate. Là, je prenais hier l'anéogliocogénèse, c'est la formation des molécules glucidiques à partir des molécules non glucidiques. Donc, là, on a le pyruvate, on a le glucose. Donc, là, hop, on a les étapes de l'anéogliocogénèse, les étapes irréversibles. Les irréversibles. Les homas, les machines sont mal à la glycolyse. Parce que les étapes, les étapes, kif, catalysées par les mêmes enzymes. Qui m'a fait la glycolyse, qui m'a fait l'anéogliocogénèse. Donc, on a le droit irréversible, les rahom. Les bihom qu'on appelle l'anéogliocogénèse n'est pas l'inverse de la glycolyse. Ha. Formation du phosphoénol pyruvate à partir du pyruvate. Donc, c'est mon avis, tu fais mon bien. Donc, voilà. La glycolyse qu'on a, elle est cétosolique. La glycolyse, elle est cétosolique. La glycolyse sera cétosol. Glucose, glycosyphosphate, fructosyphosphate, fructose N6-biphosphate, fructose N6-biphosphate, désoxyacétone phosphate, glycérol d'hydrophosphate, le désoxyacétone phosphate ou le glycérol d'hydrophosphate, ثاني ou le adna zouj glycérol d'hydrophosphate, le glycérol d'hydrophosphate 3 phosphate يمدلك 1 3 بفوسفوغليسيرات 1 3 بفوسفوغليسيرات يمدلك 3 فوسفوغليسيرات لو 3 فوسفوغليسيرات يمدلك 2 فوسفوغليسيرات لو 2 فوسفوغليسيرات يمدلك فوسفوينول بيريفات لو فوسفوينول بيريفات il va nous donner le pyruvate هذه هي لا جليكوليز اذا تاب تاعها الي سيتوزوليك دونك في التالي في لا جليكوليز واش تشكلنا لو بيريفات واش تشكلنا في السيتوزول لو بيريفات يدخل لا ميتوكوندري يخرج من السيتوزول يروح من السيتوزول يدخل لا ميتوكوندري بار ان ترانسبور فاسيليتي يدخل la mitochondrie donc le pyruvate tana qu'un cytosolique ou la mitochondriale qui ou la mitochondriale rana habbin خلاص دوكا حنا دوكا نسحقوا الجلوكوز رانا حابين سينتيتيزيو نعاودو نرجعو للجلوكوز علاش باغ اكزومبل لا غليسيمي هبطت حبينا نعاودو نطلعو الجلوكوز باش تعاود تطلعنا لا غليسيمي حبينا نعاودو نرجعو للجلوكوز دونك نعاودو نسينتيتيزيو الجلوكوز خلاص سي بون فريناها وفرنا لا تي بي كاع دوكا لا نسحقوا الجلوكوز ما نسحقوش لا تي بي حبينا نعاودو نرجعو للجلوكوز تاعنا اوكي كيفاش نديرو نرجعو خلاص دوكا البيريفات او دخلنا كان في سيتوزول تشكل بلا فاغليكوليز في سيتوزول دخل لنا لا ميتوكوندري اهو دخل لنا لا ميتوكوندري رانا حابين نعاودو نرجعو لو جليكوز تاعنا كيفاش نديرو البيريفات دوكا راهي ميتوكوندريال بروبليم البيريفات راهي ميتوكوندريال باسكو البيريفات راهي ميتوكوندريال دوكا رانا حابين نشكلو الفوسفوينول حنا في الاول فوسفوينول بيريفات هو اللي مدنا البيريفات على بالكم في الجليكوليز هو اللي مدنا البيريفات في لا رياكسيون نيميرو 10 فوسفوينول بيريفات مدنا البيريفات وين كانت في السيتوزول دوكا ما راهش في السيتوزول بيريفات دخلت لا ميتوكوندري راهي حابه البيريفات تعاود تمد لنا لو فوسفوينول بيريفات ولو فوسفوينول بيريفات على بالنا باللي ما يدخلش لا ميتوكوندري فوسفوينول بيريفات اليت اللي توجور سيتوزوليك دوكا رانا حابين ننتقلوا من لو بيريفات للفوسفوينول بيريفات وهذيك لا رياكسيون ما نقدروش نديروها ديريكت خاطر قلنا بلي ايريفيرسيبل بيريفات فوسفوينول بيريفات كيولي بيريفات البيريفات ما يقدرش يولي فوسفوينول بيريفات ديريكتومون باسكو سي رياكسيون ايريفيرسيبل ما يقدرش دونك لازم يستعمل الحيله باش يعاود يولي فوسفوينول بيريفات كيفاش يدير دوكا هو دخل لا ميتوكوندري بيريفات راه في لا ميتوكوندري حبي يعاود يولي فوسفوينول بيريفات واش يدير واش قلنا تو لي زونزيم دو لانيوغليكوجينيز سون سيتوزوليك باغ لا بيريفات كاربوكسيلاز هنا تدخل لا بيريفات كاربوكسيلاز اللي كنا نهضر عليها من الصباح لا بيريفات كاربوكسيلاز واش دير تحول لنا لو بيريفات ترجعو اوكزالو اسيتات بيريفات فيه 3 كربون اوكزالو اسيتات فيه شحال فيه من كربون 4 كربون ها اسمها بيريفات كاربوكسيلاز بيريفات كاربوكسيلاز بيريفات كاربوكسيلاز واش معناتها كاربوكسيلين تلصق ان كربون في البيريفات باش يولي اوكزالو اسيتات محسوب اوكزالو اسيتات شحال فيها من كربون 4 خاطر بيريفات فيه 3 و ال كونسوم اون اي تي بي ال كونسوم اون اي تي بي و دخل واحد سي او 2 الكربون هذاك منين نجيبهم سي او 2 اوكي شوفوا ايه ال كونسوم اون تي بي تمدنا اوكزالو اسيتات دوكا اسكو لوكزالو اسيتات يقدر يخرج من لا ميتوكوندري لوكزالو اسيتات ما يقدرش يخرج من لا ميتوكوندري ما يقدرش ان بو با ترافيرسي لا ممبران ميتوكوندريال انترن ما يقدرش دونك لوكزالو اسيتات لازم يلقى حل باش يقدر يخرج كيفاش يدير يتحول لمالات
يتحول للمالات. وثاني ميم ناط اش اش بلس، ناط اش اش بلس ما يقدرش، il peut pas traverser la membrane mitochondriale. داكور، دونك واش يديروا باش لوكزالو اسيتات ناط اش اش بلس بنزوجيك الخولهم باش يخرجوا، واش يديروا؟ يديروا الحيله تسرى une réduction de l'oxaloacétate. واش معناتها réduction؟ l'oxydation. وكان نقول لك اوكسيداسيون دو لوكسالواسيتات محسوب نحولو اش بلس، كي نقول لك ريديكسيون دو لوكسالواسيتات محسوب نمدلو الاش بلس. منين نجيب هذاك اش بلس؟ نحيه من ناط اش اش بلس، نحيه من ناط اش اش بلس، نحيلو الاش بلس تاعو نمدلو لوكسالواسيتات ناط اش اش بلس. دونك كي نحيلو الاش بلس يتحول لناط ا ناط بلس، ولوكسالواسيتات كي نمدلو الاش بلس يولي مالات. لوكسالواسيتات فيها 4 كربون، المالات فيها نفس لو ميم نومبر دو كربون 4 كربون. برك واش لا ديفيرونس بين لوكزالو اسيتات والمالات؟ لوكزالو المالات هو لوكزالو اسيتات كي نزيد له اش بلس، لا ريدكسيون دو لوكزالو اسيتات نو دون نو مالات. ورانا في الميتوكوندري، ها كتب لك ميتوكوندريا، رانا في الميتوكوندري. دوكا نوت بلس يقدر يترافيرسي لا ممبران ميتوكوندريال، دونك يخرج نوت بلس، والمالات تقدر تترافيرسي لا ممبران ميتوكوندريال، دونك تخرج المال تخرج دونك تخرج لنا المالات. هاي يخرج النات بليس وتخرج المالات. دوكا حنا ما نسحقوش المالات، نسحقو لوكسالواسيتات، هذا درناها غير برك باش نخرجو لوكسالواسيتات. دونك المالات بعدا ما دير فلاسي في السيتوزول تعاود تحول لوكسالواسيتات، المالات تعاود تحول لوكسالواسيتات. المالات واش هي؟ لوكسالواسيتات بليس اش بليس. هاي مالات تحولت لوكسالواسيتات، نحسب المالات يخرج منها اش بليس، كي يخرج منها اش بليس يعاود يحكمو ناد بليس، يلصق فيه الاش بليس هذاك تاع اللي خرج من المالات، درنا لها اوكسيداسيون تاع المالات، نحينا لها الاش بليس هذاك، عاود لصق في ناد بليس، عاود تشكل ناد اش اش بليس. دوكا تما رانا ربحنا حاجه، رانا قدرنا نخرجو لوكزالو اسيتات وناد اش اش بليس بطريقه شابه. واش درنا؟ برك درنا ريدكسيون، ريدكسيون تاع ناد، ريدكسيون تاع لوكزالو اسيتات مدت لنا محسوب لصقنا له اش بليس، والاش بليس منين جبناه من ناط اش اش بليس ولات لنا مالات. ناط بليس قدر يخطر ناط اش اش بليس تحول ناط بليس، ناط بليس خرج والمالات خرج، ودوك المالات يعاود يولي اوكزالو اسيتات خاطر المالات يقدر يترافيرسي لا ممبران ميتوكوندريال، يعاود يولي لنا اوكزالو اسيتات بار اوكسيداسيون. اوكسيداسيون سمعتها نحولو الاش بليس تاعو يولي اوكزالو اسيتات، وهذاك الاش بليس اللي خرج من المالات يلصق في ناط بليس يمد لنا ناط اش اش بليس. هذا واش كاين؟ هما لوكزالو اسيتات. حنا واش الهدف تاعنا؟ الانتقال، اول هدف انتقال من البيريفات للفوسفو اينون بيريفات. برك هادو كاع واش رانا نديرو باش ننتقلو من البيريفات للفوسفو اينون بيريفات. دونك دوكا لوكزالو اسيتات باش يولي فوسفو اينون بيريفات، فوسفو اينون بيريفات شحال فيه؟ 3 كربون. واش راح يدير؟ تصرا له اون ديكابوكسيلاسيون، ديكابوكسيلاسيون ها هاي ديكابوكسيلاسيون محسوب نحينا له خرج سي او 2 ونزيد جي تي بي تولي جي دي بي. دوكا واش هما لي زيتاب؟ في لا بروميير ايتاب دو لا نيوغليكوجينيز هي هذه التحول من البيريفات للفوسفو اينو بيريفات، فيها اون كابوكسيلاسيون هنا في داخل الميتوكوندري، بيريفات يولي اوكسالواسيتات محسوب بيريفات في 3 اوكسالواسيتات في 4 كربون اون كابوكسيلاسيون، وفيها اون دو كابوكسيلاسيون في السيتوزول. لوكزالو اسيتات في 4 يولي فوسفو اينو بيريفات في 3. دونك هادو لوك او نيفو دو لا نيوغليكوجينيز لي دو رياكسيون دو كاربوكسيلاسيون او نيفو دو لا ميتوكوندري اي لا ديكاربوكسيلاسيون او نيفو دو سيتوزول سون هما لي كونسومي ولي انرجي، سون سو كي يوتيليز دو لينيرجي. دونك لولا لا كاربوكسيلاسيون دير دينا لا تي بي، ولا ديكاربوكسيلاسيون تدي جي دي جي تي بي تحولو جي دي بي ويخرج سي او 2. علاش يخرج سي او 2؟ باسكو ديكاربوكسيلاسيون. هذا واش كاين؟ هذا واش فيها؟ لا بروميير رياكسيون. هذه لا رياكسيون درناها برك باسكو البيريفات الفوسفو اون البيريفات يقدر يولي بيريفات، مي البيريفات ما يقدرش يولي فوسفو اون البيريفات باسكو الفوسفو اون البيريفات يتشكل لنا في السيتوزول، والبيريفات تاعنا كانت دخل الميتوكوندري. دونك لازم يلقى حل بيريفات باش يخرج باش يشكل الفوسفو اون البيريفات تاعو بلا ما يخرج من الميتوكوندري. دونك يتحول لوكزالو اسيتات بار كاربوكسيلاسيون، لوكزالو اسيتات يتحول المالات، والمالات لوكزالو اسيتات ما يقدرش يخرج من الميتوكوندري لازم يتحول المالات، المالات كي تخرج من الميتوكوندري تعاود تحول لوكزالو اسيتات، لوكزالو اسيتات تصرا له ديكاربوكسيلاسيون ديكاربوكسيلاسيون فوسفوريلونت يولي لنا فوسفوينو بيريفات. دوك نقراو هنا ها دوك نورمالمون فهمتوا اون جينيرال، مازال دوك يعاودوا لكم واش درنا، يعاودوا لكم بالكتيبه La formation du phosphoénol pyruvate à partir du pyruvate. La formation du phosphoénol pyruvate à partir du pyruvate. L'inverse de la réaction de la pyruvate kinase. L'inverse
de la réaction de la purée vatkinase est une réaction à l'inverse de la formation de phosphoamidate pyruvate à partir du pyruvate, l'inverse de la réaction de la purée vatkinase. Je dis la purée vatkinase. La purée vatkinase, elle est transformée en phosphoamidate pyruvate, le pyruvate, la glycolyse. هذاك الانفيرس تاعها واش انا نديرو دوكا اللي خاطر دوكا نحاول نحبوا نحوسوا نحاول نحولوا بيريفات الفوسفورين البيريفات انا نسيت باغ كونسيكون ان ابور دي انرجي وي تستعمل انرجي شحال استعملت انا الانرجي قلنا في لاكربوكسيلاسيون استعملت اون اي تي بي وفي لا ديكابوكسيلا في لا ديكابوكسيلاسيون استعملت اون جي تي بي دونك ادي تيليز دي الانرجي ال سي دي رول اون كاتون بيريفات ولا اوكسال واسيتات اوكسال واسيتات ولا مرات مرات خرج مرات عاودوا الاوكسال واسيتات اوكسال واسيتات ولا فوسفورين البيريفات دوك تجي تشوفها بيان اه هي اوكي شرحهم لك هذوك لي كات رياكسيون عاود يشرحهم لك بالوحده دونك حنا شكون شرحناهم معليش نعاود لهم بروميير فورماسيون دي فوسفون بيريفات ا بارتي دي بيريفات بيكربونات علاش نستعملوا بيكربونات ار سي او 3 موان باسكو هي اللي فيها باش نحيو منها السي او 2 باش نحيو منها السي او 2 نمدو للبيريفات باش البيريفات نديرو لها الكربون باش تقول لي فيها 4 كربون هي فيها 3 حبينا نديرو لها كربون واحد نزيدو نجيبو نمدو لها بيكربونات سي با انتيريسون المهم تشوفو بلي بيريفات تولي اوكسالو اسيتات بار لا بيريفات كاربوكسيلاز علاش قلنا تولي زونزيم دو لانيوغ لي كوجيناسيون سيتوزوليك ابار لا بيريفات كاربوكسيلاز هادي هي لونزيم هنا اي لا مالا ديزيدروجيناز ها هي لونزيم مالا ديزيدروجيناز تدخل في لا رياكسيون هادي وتدخل في لا رياكسيون هادي ها لا بيريفات كاربوكسيلاز اللي ميتوكوندريال لا مالا ديزيدروجيناز اللي ميتوكوندريال دونك لا لانيوغ لي كوجيناز اللي ميتوكوندريال اي سيتوزوليك خاطر ها بدات في الميتوكوندري ما تكملت في سيتوزول Et la carboxylation du pyruvate en oxaloacétate catalysée par la pyruvate carboxylase les qu'on a liha elle est mitochondriale ou femme comme elle est donc qu'on a fait a conzi a coenzyme biotine avec consommation d'une ATP qu'on a liha parce que la carboxylation avec ta l'anion glycogénase la réaction de carboxylation consomme une ATP c'est très clair donc on a les étapes mais je n'ai rien خلاص qu'on a l'oula بيكربونات بلس بيريفات مدنا اوزالو اسيتات وي بارا بيريفات كربوكسيلاز محسوب بيريفات كربوكسيلاز اسمها كربوكسيلاز محسوب بيريفات اللي سخنا كربون مدنا اوزالو اسيتات دوكا اوكزال خلاص مديت لنا اوكزال اسيتات اوكزال اسيتات راهو في السيتوزول ما يقدرش يخرج راهو في الميتوكوندريا اوكزال اسيتات راهو في الميتوكوندريا ما يقدرش يخرج السيتوزول لازم يتحول للمرات المرات هي اللي تقدر تخرج واش يدير ونوض اش بلس ثاني ما يقدرش يخرج ما يقدرش يترافيرسي لا مومبرا ميتوكوندريا لازم يتحول للنوض دونك ها اوكزال اسيتات اوكزال اسيتات تكتسب اش بلس باش تحول للمرات ها نوض اش نوض اش اش بلس يولي نات بليس محسوب واش صرا له فقد الاش بليس الاش بليس تكسسبل اوف ذا الواسطات وتولي لنا مالات بار لونزيم مالات دي زوجيناز واش قلنا تولي زونزيم دو لانيو غليكوجيناز سون سوتوزوليك ابار لا بيريفات كاربوكسيلاز هضرنا عليها دي لا بروميير رياكسيون اي لا مالات دي زوجيناز كي سون ميتوكوندريال ها ميتوكوندريال La réduction de l'oxaloacétate, oui, réduction, H+, de l'oxaloacétate en malate, catalysée par la malate déshydrogénase mitochondriale à coenzyme NAD. Oui. It's clear. On avance. On a donc classe ara au niveau du cytosol. Car malade, tu peux être très membrane mitochondriale. مرض تشكلت الميتوكوندري تخرج الميتوكوندري تروح للسيتوزول مي احنا ما نسحقوش المرض نسحقو اوكزالو اسيتات باسكو هو اللي يتحول للفوسفو اينو بيريفات نعاودو نوليو هدرنا هذيك خرجنا درنا غير هذاك تحولنا للمرض غير باش نقدروا نخرجوا اوكزالو اسيتات شوف هذوك المرات يعاودوا يوليو اوكزالو اسيتات المرات يوليو اوكزالو اسيتات والمرات واش قلنا هو اوكزالو اسيتات بلس اش بلس دونك المرات كي يفقد الاش بلس ها فقد الاش بلس شكون كتسبو ناد بلس ولا ناد اش بلس ولا اوكسالو اسيتات هذا واش كاين مرات هو اش بلس بلس اوكسالو اسيتات ها المرات فقد الاش بلس اكتشفوا ناد بلس ولا ناد اش بلس اوكسالو اسيتات دونك قدرنا نخرجوا الاوكسالو اسيتات وناد اش بلس من الميتوكوندري للسيتوزول ها راهم دوك عندنا اون اوكسالو اسيتات وناد اش بلس سيتوزوليك l'oxydation du malate en oxaloacétate par la malate déshydrogénase cytosolique. On a deux malates déshydrogénases. On a une malate déshydrogénase mitochondriale et une malate déshydrogénase cytosolique. La malate déshydrogénase mitochondriale transforme l'oxaloacétate en malate. Ou la malate déshydrogénase
سيتوزوليك تحول لمرض الأوكسالو أسيتات أكو أنزيمات. دوكا عندنا فورماسيون دي فوسفورينول بيريفات. منين نجيبو فوسفورينول بيريفات؟ نجيبو أبارتير دو بيريفات. كيفاش؟ ها الأوكسالو أسيتات يتحول لنا الفوسفورينول بيريفات. لا ديكابوكسيلاسيون واش معناتها؟ الأوكسالو أسيتات فيها 4 كربون نحولو واحد دو فوسفوريلونت محسوب نحولو كربون ونزيدو فوسفوريلي واه de la de l'oxaloacétate en phosphoénolpyruvate par la PEP carboxykinase avec consommation d'une GTP. خلاص حنا درنا ان ديكابوكسيلاسيون فوسفوريلونت واش معناتها؟ نحينا له الكربون ولصقنا له الفوسفور. كي لصقنا الفوسفور منين نجيبو الفوسفور هذاك؟ نجيبوهم جي تي بي. جي تي بي تولي جي دي بي يخرج واحد الفوسفور هذاك الفوسفور يلصق في الاكسيتات ونحولها واحد كربون تولي فوسفوينول بيريفات. فوسفوينول بيريفات شنو هو؟ هو عبارة عن اوكسالو اسيتات نحينا له ان كربون ولصقنا له فوسفور. هذا واش فيها؟ دونك بين منين نجيبو الفوسفور بين من جي تي بي. هالمرة جبناه من جي تي بي مضالين نجيبوه من الاي تي بي. هالمرة جبناه من جي تي بي. لا كربوكسيلاسيون بيريفات كربوكسيلاز يوتيليز ان تي بي اي لا فوسفوينول بيريفات كاربوكسي كيناز. كيناز واش معناتها؟ محسوب الفوسفوريلي وكيناز تسمعو كيناز محسوب الفوسفوريلي. جبناها استعملت جي تي بي. ايزي كلير اند وي جو ليتس جو اون افونس. كوش عندنا جيسبر كنت مام بيان ليماج بوينت مان هنديروها في 720 كاينتي 720 باش تشوفو مليح. لا فورماسيون دي فوسفونيل بيريفات ابارتير دي بيريفات. دونك هاو داك ريزومي تاع لا بروميير رياكسيون. سي جيست لا بروميير رياكسيون دو لا نيوغليكوجينيز. هي لي تري تري امبورطونت. هي بارمي لي رياكسيون كومبليكي في النيوغليكوجينيز مي لي تري سامبل. انا سامبليفيناها وفهمتكم كيفاش ديروا تحفظوا باللي نوت اش بلس ما يقدرش يخرج. دونك ولوكزالو سيتا ما يقدرش يخرج دونك يتحولوا للمرات ويتحولوا لنوت بلس. هما يقدروا يخرجوا كيعاودوا يخرجوا يقدروا يخرجوا يعاودوا يتحولوا يوليو لنا اوكسالو اسيتات من الاشاش بليس. دونك رانا خرجنا اوكسالو اسيتات من الاشاش بليس من الميتوكوندري للسيتوزول وخلاص. هذا واش كاين. ودونك نروحو نشوفو لو بيلون تاعها. لو بيريفات بلس اون اتي بي. اتي بي هاي بلس ان جي تي بي هاي بلس اسي او 3 موان لي هذا لي مدنا سي او 2 يمدنا فوسفو اون بيريفات هاهو يمدنا اون دي بي هاي يمدنا ان جي دي بي هادي مدنا في بي اي. بي اي يخرج خطر جي تي بي تحول جي دي بي بلس بي اي. مدنا سي او 2 سي او 2 سي او 2 خطر ديكابوكسيلاسيون هنا. هذا واش كاين في دونسومبل غليكوليز في اس نيوغليكوجينيز. عندك ايتاب دو لا نيوغليكوجينيز. لا دوزيام ايتاب importante c'est la formation du fructose. C'est la formation du fructose 6 phosphate à partir du fructose 1,6 biphosphate. Alors les réactions sont irréversibles. Les réactions sont irréversibles. Alors les réactions les machines les meilleurs les colis les hydrolyons les hydrolyons les hydrolyons parce que اصلا ما كانش ديابو مي ما هضرش عليهم باسكو سي با امبورطون خاطر نفسهم لي ميم نتمنى نعاودو نهضر على الجليكوليز وكنهضر عليهم. Formation du fructose 6 phosphate à partir du fructose 1,6 biphosphate. منا بلا ما نروحو كاع نقراو بلا ما نخسرو غير منا واش انا درنا. قالك فورماسيون دي فريكتوز سي فوسفات ا بارتير دي فريكتوز ان 6 بي فوسفات. هذا الفريكتوز عنده فوسفات في كربون نيميرو 1 وعنده فوسفات في كربون نيميرو 6. دونك حنا حبينا نرجعو عنده غير في 6 محسوب الكربون نيميرو الفوسفات اللي في الكربون نيميرو 1 حنحيوه لونزيم بينك بيسميوها فريكتوز ان 6 بي فوسفاتاز. از محسوب نحيو كلمه از محسوب نحيو فيكتوز انسيس بي فوسفاتاز يولي فيكتوز سي فوسفات. دي فوسفوريلاسيون دي فوسفوريلاسيون فوسفاتاز دي فوسفوريلاسيون دي فيكتوز انسيس بي فوسفات pour former le فيكتوز 6 فوسفات كاتاليزي بار لو فيكتوز انسيس بي فوسفاتاز انزيم الستيريك. سي تري سامبل. اون افونس اون افونس اون افونس فو با كومبليكي لي شوز سي تري تري سامبل. Étape de la néglycogénèse, la troisième étape très importante, l'hydrolyse du phosphate. Hadou les étapes, on a les meilleurs cauchemars
لا جليكوليز، هذول زي التاب اللي قلنا عليهم فلا جليكوليز ايريفرسيبل، راحوا فلا جليكوليز. مي دوكا فلا جليكوليز هذو اللي يختلفوا بين لا جليكوليز ولا دي جلوكاجيناز. كاين تروا، عندك تروا لي هيدروليز دي فوسف دي جلوكوز سي فوسفات بور دوني لي جلوكوز، ثاني باينه لونزيم كيف يسموها جلوكوز سي فوسفاتاز. خاطر علاش جلوكوز سي فوسفات؟ راح نحولوا الفوسفات اللي هو في كربون نيميروسيس ولي جلوكوز، دي فوسفوريلاسيون دي جلوكوز سي فوسفات بور فورمي لو جلوكوز. كاتاليزي باغ لو جليكوز سي فوسفاتاز از، محسوب نحيو جليكوز 6 في 6 راح نديرو از، راح نحيو فوسفات از نحيوها اونزيم على ستيريك. سي تري سامبل اون افونس. مينو اون فا ليكسبليكي مينو ديريكتومون، اون فا باسي دو فوسفور انول بيريفات اون جليكوز. نو سي تري كلير، فوسفور انول بيريفات، فوسفور انول بيريفات خلاص. دوكا يقول لك لي زيتاب دو لا نيغليكوجينيز. دوكا اون جينيرال دوكا حنا جبنا هنا هنا ما داروش بيريفات، هنا ما داروش بيريفات، وكان داروا بيريفات ما درنا فوسفور انول بيريفات باغ كات رياكسيون اللي درنا عليهم الصباح نهضروا عليهم. هذوك هما اللي بدونا فوسفور انول بيريفات. فوسفور انول بيريفات تهبط مدلك دو فوسفور غليسيرات، لو دو فوسفور غليسيرات مدلك تروا. هنا الانفيرس تاع لاغليكوليز، لا غليكوليز كي تولي لها مي لا نيغليكوجينيز سي با الانفيرس دو لاغليكوليز باسكو كاين دي زيتاب ماشي نفسهم. مي هادو نفسهم فوسفور انول بيريفات يمدلك دو فوسفور غليسير كي تكون جاي في لاغليكوليز تجي منا هاكا، تجي هاكا كي تكون جاي في لاغليكوجينيز تجي منا العكس، هاكا جاي منا وتروح للغليكوز يمدلك دو فوسفور غليسيرات. دو فوسفور غليسيرات يمدلك تروا فوسفور غليسيرات، تروا فوسفور غليسيرات يمدلك ان تروا بي فوسفور غليسيرات اي الكونسو ان تروا. اوب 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 هنا زدنا فوسفور، كي نزيدو فوسفور منين نجيبو؟ نجيبو فوسفور من الاتيبي. باينه بلي نستهلكو الاتيبي، علاش؟ كان عندنا ان سول فوسفور في الكربون نيمو 3 ولا عندنا دو فوسفور، دونك اون يوتيليز ان اون اتيبي اون اد اش اش بلس وان اد اش اش بلس. ما اتش كنا غليسيرال دي غليسيرال دي تروا فوسفات ودي زوكسي اسيتون فوسفات. هاد الزوج كيتلاقاو نما سي تروا سي تروا يمدلنا فريكتوز ان سي بي فوسفات، فريكتوز ان سي بي فوسفات يمدلنا فريكتوز سي فوسفات بار فريكتوز ان سي بي فوسفاتاز اللي دوك هضرنا عليه من قبل، غير هنا دوك هضرنا عليه. فريكتوز سي فوسفات يولي غليكوز سي فوسفات، غليكوز سي فوسفات يولي غليكوز بار غليكوز سي فوسفاتاز نحينا غليكوز. هذا واش كاين؟ ايزي نو سي تري سامبل. اللي ما فهمش يبوزي دي كيستيون في لي كومونتير، ما تنساوش نورمال اون لا ان شاء الله. دوكا واش قال لك واش قال لك واش قال لك غليكوز لا دوكا حبيب لينك البيلون دو لا نيغليكوجينيز محسوب ال كونسوم كومبيان دي انرجي، اسكو لي كوتوز او نو، اسكو ال كونسوم بوكو د تي بي او نو. مي دوكا نشوفو بلي ال كوتوز ال كونسوم بوكو دي انرجي، علاش؟ دوكا نشوفو، شوفو لا غليكوليز غليكوز ولا غليكوز سي فوسفات، غليكوز سي فوسفات ولا فريكتوز سي فوسفات. هنا تشكن هنا استهلكت لنا اون تي بي غليكوليز واحده، هنا استهلكت لنا اون تي بي. علاش هاي تستهلك؟ باسكو انا نزيد انا نديرو فوسفوريلاسيون، فوسفوريلاسيون منين نجيبو الفوسفور من لا تي بي، صح دو فوسفوريلاسيون استهلكو لنا دو تي بي. اما دي زوكسيتين فوسفور اما دهنا غليسيرال دي تروا فوسفات مدلنا ان تروا بي فوسفور غليسيرات درنا فوسفوريلاسيون. دونك باينه بلي دونك باينه بلي لا لا هنا ما درناش، هنا نض اش تشكلنا نض اش اش بلس ومد ان تروا بي فوسفوغليسيرات. هنا درنا دي فوسفوريلاسيون، حينا الان حينا الان هذاك دي فوسفوريلاسيون، هذاك الفوسفور وين راح يلصق في الاي دي بي ولي ا تي بي، تشكلنا الاي تي بي في لا رياكسيون نيميرو 6. هنا تشكلنا نض اش اش بلس في لاغليكوليز، تشكل في لا رياكسيون نيميرو 6 ديال لاغليكوليز لا بريمير. شوفوا لا رياكسيون نيميرو 6 ديال لاغليكوليز مدنا نض اش اش بلس ومد ان تروا بفوسفوغليسيرات. ها تروا فوسفوغليسيرات فوسفو انول بيريفات وما فوسفو انول بيريفات كي تولي بيريفات، علاش؟ فوسفو نحيونا الفوسفات باش ولات بيريفات، دونك فوسفات يلصق في الاي دي بي و اي دي بي مننا اي دي بي. ما تنساوش بلي هنا كلش مضروب في اثنين، علاش مضروب في اثنين؟ باسكو الجلوكوز فيه سي كربون، كي يلحق هنا فريكتوز ان سي بي فوسفات ثاني فيه سي كربون، هنا يتقسم لزوج صغار، يتقسم ديزوكسيد فوسفات وغليسيرال دي تروا فوسفات. اما دهل ديزي دوكسي اسيتون فوسفات وغليسيرال يولي يتحول لغليسيرال دي تروا فوسفات، يولي عندنا دو موليكول دي غليسيرال دي تروا فوسفات. حنا دوك نحسبو بوحده برك ونضربو في اثنين في عندنا، خاطر هذه سي تروا فيها تروا كربون، راح دير لنا كاع هادو
باش مثلا لا بيري فات في تروا كربون، وثاني واحد اخرى تزيد تدخل. دونك حنا ماشي نورمالمون نديرو واحده هنا ونزيد نرسمو لكم واحده هنا خاطر عندنا دو، مي هو دار واحده بقى نضرب في اثنين، فهمتوني؟ دوكا لانفيرس، حنا قلنا دوكا بيري فات باش تولي نافاس فوق اونر بيري فات، لي رياكسيون دوكا درنا عليهم، هذه لا غياب هذه لا بريمير رياكسيون الي سيتوزوليك اي ميتوكوندريا تصرا فيهم بين زوج. علاش لا بيري فات كربوكسيلاز يتحول لبيري فات لوكزالو اسيتات الكونسوم اون تي بي، مي بويسك رانا نهضرو بلي نورمالمون نسحقو دو بيري فات. علاش باش سي زاتوم دو كارب خاطر الجلوكوز فيه ستة، دونك انا نخدمو كلش نضربو في اثنين حتى نلحقو هنا، مور هنا خلاص يتشكلنا فريكتوز فيه ستة كربون، مي قبل وين يكونو في تروا كربون نضربو كلش في اثنين، متنساوش دو بيري فات يمدلك دو زوزار وسيطات، دونك دو زاتي بي يمدلك دو زاتي بي بيري فات كربوكسيلاز لونزيم الي ميتوكوندريال. مدلوك زالو اسيتات قلنا يولي مالات، والمالات تخرج مالات تعاود تولي زالو اسيتات، و زالو اسيتات يولي فوسفو اونال بيريفات ال كونسوم دو جي تي بي تولي دو جي تي بي. ها دو جي تي بي تولي دو جي تي بي. ديجا شوف ديجا برك هنا برك في لا بروميير رياكسيون الا كونسومي دو ا تي بي اي دو جي تي بي، برك في لا بروميير رياكسيون الي كوتوز لا نيوغليكوجيناز تكلف دونك فوسفو اونال بيريفات ولا دو فوسفو غليسيرات تروا فوسفو غليسيرات. هنا زاد elle a consommé aussi 2 ATP. علاش خاطر رانا نديرو فوسفوريلاسيون، ها هذا يولي هكا فوسفوريلاسيون منين نجيبو الفوسفور من الATP. دونك elle a consommé 2 ATP. علاش 2 ATP؟ خلينا نورمال وحده نورمال، ما تنساوش بلي عندنا دو بيريفات دوكا كلش راهو يضرب في اثنين حتى نلحقو هنا خاطر عندنا 3 كربون بيريفات فيها 3 كربون، دونك كلش راه نضربو في اثنين باش نلحقو لستة باش يولي عدد مساوي للستة تاع الجلوكوز. دونك اما هنا الدونات اش بليز دونك اي لي تري كوتوز اون انرجي لا نيوغليكوجينيز تستهلك لنا بزاف طاقه اي تري كوتوز. ها لو توتال بيفات كاربوكسيلاز تستهلك لنا 2 تي بي، لو فوسفور اون بيفات كاربوكسيكيناز تستهلك لنا 2 جي تي بي. هذا واش يدير ما تنساوش هذا يحولنا يحولنا لوكزالو اسيتات يرجعوا فوسفو انول بيريفات، هذا فوسفو انول بيريفات كاربوكسيليناز يحول لوكزالو اسيتات يرجعوا بيريفات ال كونسوم 2 جي تي بي موان 2، فوسفو غليسيرات كيناز كونسوم 2 ا تي بي، لو غليسيرال تي 3 فوسفات ديزيدروجيناز كونسوم 2 نوت اش اش بلس. عبالكم بلي نوت اش اش بلس يوزن بسلامتو خاطر اون موليكيول نوت اش اش بلس تمدنا 3 ا تي بي، دونك 2 تمدنا 6 ا تي بي. كما كشغل موان 2 نوت اش بلس تساوي موان 6 ا تي بي. شوف موان 2 نوت اش اش بلس موان 2 جي تي بي موان 4 ا تي بي، موان 4 ا تي بي موان 2 جي تي بي موان 2 نوت اش بلس. الي تري كوتوز ان انرجي، هذه برك باش نسانتيزيو لو غليكوز تاعنا. بيلون انرجيتيك لا نيوغليكوجينيز اي انرجيتيكمون كوتوز. Elle est coûteuse, elle consomme beaucoup de l'énergie, elle consomme 4 ATP, elle consomme 2 GTP, elle consomme 2 NADH+, elle est très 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 coûteuse. Donc la synthèse d'une molécule de glucose à partir de deux molécules de pyruvate, elle est bien contente qu'on nous donne beaucoup d'énergie, consomme 2 NADH+ et l'équivalent de 6 ATP, 2 NADH+, 2 NADH+, c'est l'équivalent de 6 ATP. Allez, parce que la chaîne mitochondriale فمهم غان ميتوكوندريال انترن كاين لا شين ريسبيراتوار، هذيك لا شين ريسبيراتوار كاين اون نوت اش اش بلس تمدلك 3 زا تي بي، وحده نوت اش اش بلس تمدلك 3 زا تي بي. لو غليكوز لا غليكوليز غليكوز بلس معليش هذا دير لكم ريفيزيون، لا غليكوليز غليكوز بلس 2 زا تي بي بلس 2 بي اي بلس 2 نوت اش بلس تمدلك 2 بيريفات بلس 2 زا تي بي بلس 2 نوت اش اش بلس بلس 2 اش بلس بلس 2 اش 2 زون. هذا البيلون تاع غليكوليز هضرنا عليه، اللي يحب يفهم الجليكوليز يروح لا بروميير فيديو هضرنا عليها بيان دوكا باش ما نخلوش من التام تاعنا اللي هو لا جليكوجينيز. كان هذاك اليوم نقراو في الجليكوليز، ما روح لا بروميير فيديو فما كلش ان شاء الله تفهموا كلش، نو بروبليم وي ار هير. لو سيكل دو كوري احنا واش قلنا واش هو واش هي النيوغليكوجينيز؟ سي لا سينتيز دي مولكول غليسيديك ا بارتير دي مولكول نون غليسيديك. نون غليسيديك كيما لو بيريفات لو لاكتات اي لا لالين اي لي اسيد امين غليكو فورماتور اي لو غليسيرول تروفوسفات.
Donc, en période d'activité musculaire intense, les muscles ont pour seule source d'énergie la glycolyse qui est entretenue par la régénération du NAD plus, catalysée par la lactate déshydrogénase. Le moteur de la glycolyse, c'est le NAD plus. Le moteur la glycolyse, c'est le NAD HH plus. Ou NAD HH plus, منين يجي NAD plus. Donc, auquel ma question NAD plus, est-ce que يكون NAD HH plus? وما يكونش كي ما يكونش ناد بليس محسوب لا جليكوليز ما تسرعش دونك لازم نعاودو نوفرو كل يوم ناد بليس باش نسحقو باش نشكلو ناد اتش بليس باش يرى لاشين ريسبيراتوار باش يمدنا لا تي بي. اه دوكا قال لك لو سيكل دو كوري في لا بيريود موسكولير انتونس موسكل يكون يدير ان افور انتونس دونك لي موسكل اون بور سول لي سورس دينيرجي لا جليكوليز ولا لا غليكوليز تحقق ناد بليس دونك لازم نوفرو لا ناد بليس باش تصرى لا غليكوليز دونك لي لاكتات برودويت كي كيت لو ميسك لي لاكتات برودوي كيت لو ميسك اي غاني لو فوا او اي لي ترانسفورمي اون بيريفات سي تري سامبل لاكتات اه لاكتات بيريفات تو لي لاكتات بار لا فيرمونتاسيون لاكتيك فيرمونتاسيون لاكتيك لاكتات لاكتات يخرج من الميسك يروح لو فوا لاكتات يروح لو فوا لاكتات يمد لك البيريفات سي تري سامبل هاهم سي 3 في 3 كربون لاكتات و بيريفات في 3 كربون با دو بروبليم اه وي با دو بروبليم لو بيريفات دوكا يمد باغ لا نيو غليكوجينيز لا نيو غليكوجينيز ياك لا نيو غليكوجينيز لا نيو غليكوجينيز واش تمد لنا لا نيو غليكوجينيز تمد لنا نات بلوس ما تنساوش لا نيو غليكوجينيز قلنا اليوتيليز نات اش اش بلوس وكي يزيد نوت اش اش بلس واش معناتها محسوب تحول نوت اش اش بلس يولي نوت بلس دونك راح نديرو لا نيو غليكوجينيز باش نجيبو نوت بلس وما في لو فوا لا نيو غليكوجينيز مد الجلوكوز فوسفات الجلوكوز فوسفات يمد لك الجلوكوز يقدر يمد لك الجلوكوز والجلوكوز يروح للميسكل الميسكل ما يقدرش يسنتيتيزي الجلوكوز الميسكل يستورد الجلوكوز ما يقدرش اي سينتيتيزي الجلوكوز علاش الميسكل ما عندوش لونزيم جليكوسي فوسفاتاز الميسكل ما عندوش لونزيم جليكوسي فوسفاتاز الميسكل ما عندوش لونزيم جليكوسي فوسفاتاز الميسكل تحبس عنده لا جليكولي لا تحبس عنده لا جليكوجينيز في جليكوسي فوسفات دونك الميسكل وهو يسحق الجليكوز دونك ما يقدرش لازم يدبر الجليكوز من لو فوا وكي يدبر من لو فوا اه يجيب الجليكوز علاش لونزيم الميسكل ما عندوش لونزيم جليكوسي فوسفاتاز دونك الميسكل ني بو با ليبيري لو جليكوز ما يقدرش يمد الجليكوز الميسكل ما يقدرش يمد الجليكوز لازم يجيبو من لو فوا ولا منين يجيبو المهم الميسكل ما يقدرش يجيب الجليكوز ما عندوش لونزيم يتحول لجليكوسي فوسفاتاز فلاني جليكوجينيز ترجعو جليكوز والجليكوز يعاود يدير لا جليكوليز هاو عنده نوت بليس تاعو منين جابها تبعها من لاني جليكوجينيز ويعاود يدير لا غليكوليز ناد ا بلس يحولو ناد اش اش بلس وهاي الدور لو سيكل دو لاكتات سيكستين سيكل سيكل دو لاكتات لو سيكل دو لاكتات سي لو سيكل دو كوري حفظو هكا لو سيكل دو كوري اي لو سيكل دو لاكتات لا بيريفات اي ترانسفورمي دون ليباتوسيت شو لو لاكتات برودوي كيت لو ها لو لاكتات برودوي دون لو ميسكل اه ما تنساوش لو لاكتات شوف يلعب لكم في فلورد لاكتات ميسك لاكتات شو عليه لاكتات يتخدم في الميسك لو لاكتات برودوي اي برودوي دون لو ميسك لو لاكتات اي برودوي دون لو ميسك ما تنساوهاش دابل كونفلور يقول لكم لو لاكتات اي برودوي دون لو فوا وهي سي فو لو لاكتات اي برودوي دون لو ميسك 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 كيت لي ميسك اي غاني لو فوا لاكتات يروح من الميسك لو فوا ماشي من لو فوا للميسك لاكتات يروح من الميسك لو فوا او اي لي ترانسفورمي او اون بيريفات يولي ها يروح للميسك يبدا يجي من الميسك يروح لو فوا في لو فوا لاكتات يولي بيريفات في لو فوا في لو فوا شوف الكلمه هذه في لو فوا لاكتات يولي بيريفات لو بيريفات اي ترانسفورمي دون ليباتوسيت محسوب في لو فوا محسوب في لاسيل ليباتيك اون غلوكوز بار لا نيوغليكوجينيز لو غلوكوز بيتيتر الور بو الور اتيتر رمي ا ديسبوزيسيون دي ميسك ها الغلوكوز يجي للميسك يجي يجيبو من لو فوا الميسك ما يقدرش يصنع الجليكوز عندوش انزيم جليكوز سي فوسفاتاز هو دارها لك هذه ماهوش مريض كي دارها لك خاطر الجليكوجين يولي جليكوز سي فوسفاتاز وما يولي جليكوز سي فوسفات وما لو جليكوز سي فوسفات لازم يتحول الجليكوجين ما يملكش ديريكت الجليكوز يمد جليكوز سي فوسفات والجليكوز سي فوسفات يتكسر با
لا جليكوسيل فوسفاتاز باش يولي جليكوز. الميسكل ما يقدرش الجليكوجين مو كان يتهدم فيه يولي جليكوسيل فوسفات، دونك ما كان والو، هو يسحق الجليكوز. Le cycle de Félix, c'est le cycle d'alanine. Le cycle de Félix, c'est le cycle d'alanine. Le cycle de Félix, c'est le cycle d'alanine. Donc, je vois que le cycle d'alanine, tu donnes le muscle. Aïe, la lactate, tu donnes le muscle. L'alanine, tu donnes le muscle. Tu donnes le muscle. Je fais oublier, tu donnes le muscle. Hado, les molécules non énergétiques, ils donnent le muscle. On m'a dit, rohou, le foie. باش تصرا لهم باش يديروا لنا نيوغليكوجينيز، خاطر نيوغليكوجينيز سي لا سينتيز دي مولكيول غليسيديك ابارت دي مولكيول نون غليسيديك. Le catabolisme des acides aminés musculaires ne devient important que dans certaines circonstances nutritionnelles qui m'a régime hyperprotéique, c'est ma bzef, il y a que bzef les protéines, ou jeûne prolongé, ou des sommes là, ou pathologique, diabète sucré non équilibré. Parce que le corps est demandé. Donc, les gars, les voyants, les mecs, ils aident de stimuler la dégradation des protéines, ou les chimiques de l'exercice aménique et l'alanine. Ou l'alanine est dans le cycle de Félix. Le cycle de Félix, c'est le cycle de l'alanine. L'alanine est le muscle. L'alanine est par la dégradation des protéines. Mais l'alanine est le muscle, il y a le foie. Mais le foie, c'est l'alanine ou l'hélicogénèse. L'alanine est le pyruvate. L'alanine est le pyruvate, le pyruvate sera l'alanine et glycogénèse, parce que les glycosyphosphates, les glycosyphosphates sont cassés par la glycosyphosphatase, et mettent de la glucose, la glucose ira au muscle, mais attention, le muscle ne fait que l'enzyme glycosyphosphatase. On avance. La régulation de l'anée glycogénèse. L'anée glycogénèse est un processus physiologique qui participe à la régulation de la glycémie. Donc, comme je vous dis, si vous me trouvez, c'est mon ami. لاني غليكوجينيز واش البيت تاعها لا سينتيز دي غليكوز ولا الغليكوز كي يطلع في الدم صرا اون هيبر غليسيمي دونك وشكون هو اللي طلع لنا لاني غليكوجينيز شكون يستيميليها اسكو الانسولين تحب شكون اللي يحب يطلع غليسيمي الانسولين تحب تطلع غليسيمي لا الانسولين تحب تهبط لا غليسيمي دونك الانسولين اني بلاني غليكوجينيز علاش الانسولين ما تحبش الجلوكوز يتسينتيزا تحب الجلوكوز يا اخي يتخبى يولي ما كاش كاين دونك شكون اللي يحب الجلوكوز يولي كاين الجليكاغون اي لي زونزيم تو لي زونزيم هايبر غليسيميون اللي يحبوا يطلعوا لا غليسيمي با لي زومون هايبر غليسيميون الجليكاغون اي لي غليكوكورتيكويد ها اني بي با لي زومون هايبو غليسيميون اللي يحبوا يهبطوا لا غليسيمي كيما الانسولين ما تحبش لا نيوغليكوجينيز الانسولين ستيميل لا غليكوليز ان ستيميل با لا نيوغليكوجينيز. Cette régulation s'exerce sur deux sites majeurs qui ont la pyruvate carboxylase. Oui, la pyruvate carboxylase est un enzyme mitochondrial. Où tu as le pyruvate en oxaloacétate, pyruvate fétalocarbone ou l'oxaloacétate fétalocarbone. Ou le fructose 1,6 biphosphatase. Tu as le fructose 1,6 biphosphate. Tu as le fructose 6 phosphate. Avec, on avance. Charge énergétique élevée, l'année en ATP est. Où est-ce que je dois faire? Quel est-ce qu'on a ATP? C'est mon mlech, on concentre. Quelle est la charge énergétique élevée? Charge énergétique élevée, où je mets? ATP qui est bizarre, l'ATP mingi, la glycolyse, mais le pyruvate. La pyruvate, tu as la mitochondrie, la mitochondrie, c'est la décarboxylation oxydative du pyruvate. Allez, dernier, allez, la première vidéo, tu as la glycolyse. La décarboxylation oxydative du pyruvate, on a acétyl-CoA. L'acétyl-CoA est très cycle de Krebs. Il est très cycle de Krebs, il met de l'ATP ou il met de l'HH+. Donc, en ATP, il y a la glycolyse, il y a l'ATP. Donc, l'année glycogène, qui est l'ATP, qui est l'ATP. Qui est la TP et charge énergétique élevée en ATP, l'anée glycogénèse est inhibée à l'âge pyruvate ou glucose. Charge énergétique élevée en ATP, charge énergétique élevée en ATP. L'ATP est un peu plus zèvre. Qui est la TP plus zèvre? C'est bouche ou il sera plus zèvre? C'est la glycolyse et il sera plus zèvre. ايه حسب لي كوليز هاي تصرا بزاف حسب لي نيورون دوك نشوفو مع جوج دوك تفهمهم بيان من تحتها هي هذا هنا سونت لا بيريفات كابوكسيلاز ريغيلاسيون الوستيريك الي اكتيفاتور عند كلاسيتيل كو راه كي بيريفات كابوكسيلاز تحول البيريفات ترجعو اوكزالو اسيتات شوف اكتيفاتور اسيتيل كو اسيتيل كو ايت ان كومبوزي انرجيتيك علاش لا اسيتيل كو كي يكون هو محسوب كاين الانرجي دونك
راسي تلك اكيد يكون كاين واش معناتها محسوب لا غليكوليز زايد تصرا بزاف. كي تكون تصرا لا غليكوليز بزاف خلاص سي بون نقولها لا غليكوليز سي بون اون دو ميمون اكتيفي لا نيوليكوجينيز دونك خلاص نقول لا غليكوليز هي كاينه لاسيت الكو ا كي يكون كاين بزاف محسوب لا غليكوليز هي تصرا بزاف لا غليكوليز تمد لك لاسيت الكو البريفات بريفات تحول لاسيت الكو ا دونك كي يكون لاسيت الكو ا بزاف لا غليكوليز هي تصرا بزاف كي تكون تصرا لا غليكوليز بزاف دونك نقولها سي بون لازم نكتيف لا نيوليكوجينيز ما نسحقوش ما نسحقوش لاسيت الكو ا لاسيت الكو ا يقول انا سي بون راني كاين بزاف ما تسحقونيش عاودوا حولوا لازم حولوا البريفات ما تخلوش البريفات تولي اسيتيل كو اي قولهم ما تخلوش بريفات تولي اسيتيل كو اي خاطر خلاص سي بون راني كاين واش يديروا بريفات تعاود تولي تستعمل في لانيو غليكوجينيز دونك اسيتيل كو ا اكتيف لانيو غليكوجينيز سي لو رابور اي تي بي ا ام بي اي تي ال في لانيو غليكوجينيز ترى لانيو غليكوجينيز كي يكون كاين لا تي بي بزاف نحسب لا غليكوليز تصرا بزاف يقولها سي بون لا غليكوليز ما تحقوش لا تي بي او كاين لا تي بي غير عاود يحوليه للغليكوز غير عاود يحولي البريفات للغليكوز البريفات ما تحوليش عاود تحول غير عاود يحولي لنا البريفات للغليكوز دونك يقولها دير لا غليكوجينيز ما تحقونيش انا كاين بزاف دوكا كي يكون لا تي بي على الاي ام في هابط محسوب لا تي بي ما كاش بزاف لا تي بي ما كاش بزاف يقولها لا غليكوليز لا غليكوليز نسحق الانرجي نسحق لا تي بي تسراي تسرا لا غليكوليز مت بيريفات بيريفات يروح السيتوزول ميتوكوندري يروح لي يمد لنا لاسيت الكو ا لاسيت الكو ا يتخسيك دي كريبس يمد لنا الانرجي لا تي بي فوالا شوفوا تي تكون لا تي بي بزاف واش معناتها محسوب محسوب لا غليكوليز تسرا بزاف خاطر شوف لا غليكوليز هي تمد لا تي بي ولا غليكوجينيز هي اللي تدي لا تي بي دونك يكون لا تي بي بزاف محسوب لا غليكوليز تسرا بزاف دونك سي بون نقولها سي بون ما تسراش لازم دوكا عند اني كاين نسحقوا حاجه اللي ما كاش الجلوكوز ماهوش كاين او عاودوا سينتيزين على الجلوكوز الجلوكوز يتسنتيز بالبيفيفات دونك اكتيفا لي جلوكوجينيز كي طلع تي بي لا جلوكوجينيز تاكتيفا ما نسيت الكو اي تاكتيف لا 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 بيفيفات كاربوكسيلاز ها سي تري سامبل هذه فهمناها مام شوف لو كان نجي نفهمو نسيت لو نود اش اش بلس نود اش اش بلس واش فيه ثاني فيه انرجي كي يكثر نود اش اش بلس واش يدير كي يكثر نود اش اش بلس يا ياكتيفي لا نيوليكوجينيز علاش نقول خاطر هو زيد الانرجي هو واحد هو شغل 3 تي بي دونك كي يكثر محسوب لا غليكوليز تصرا بزاف لا غليكوليز هي تمد نود اش اش بلس اي تصرا بزاف يقولها سي بون دير لا نيوليكوجينيز انا راني كاين بزاف يدور لا نيوليكوجينيز اللي تستهلك لنا نود اش اش بلس باش تمد لنا نود بلس هذا واش كاين فكتوز انسي بفوسفاتاز شوف لا تي بي كي تكون كاينه باينه لا تي بي توجور لا تي بي توجور تاكتيفي لا نيوغليكوجينيز خلاص كي تكون واش معناتها كيكتب لك ATP محسوب هذه الحاجه كاينه بزاف وهنا كتب لك سيترات محسوب سيترات كاينه بزاف كي تكون ATP وسيترات كاينين بزاف محسوب لا غليكوليز تصرا بزاف دونك لا لا يقولها سي بون اكتيفي لا نيوغليكوجينيز باش نخدموا الجلوكوز انا اللي كاين بزاف هذا واش كاين سيترات واش هي سيترات اوكزالو اسيتات بلس اسيتيل كو ا كي يكون كاين اوكزالو اسيتات ولا اسيتيل كو ا واش معناتها كي يكون كاين سيترات واش محسوب كاين كاين اسيتيل كو ا بزاف كي يكون كاين اسيتيل كو ا بزاف محسوب كاين لا غليكوليز هاي تصرا بزاف كي تكون تصرا لا غليكوليز بزاف يبقى سي بون نسحقوا لا غليكوجينيز انا اللي كاين هذا واش كاين انيبيتور فريكتوز دو سيس بي فوسفات لو فريكتوز دي سيس بي فوسفات ياكتيفي لو فريكتوز ان سيس بي ياكتيفي يستيمي لا فورماسيون دو فريكتوز ان سيس بي فوسفات الينيب لا ينيب لا نيوغليكوجينيز علاش ينيبها باسكو هو يحفز لا غليكوليز فريكتوز دي فوسفات سيمي لا غليكوليز ولا غليكوليز سي انفيرس لا نيوغليكوجينيز دونك ماشي الانفيرس تاعها يقول لك باينه فهموا المعنى ترى يقول لك في الكيسيام لا غليكوليز الانفيرس لا نيوغليكوجينيز نو كاين تروا رياكسيون ماشي كيف كيف مي هنا هي في الحقيقه في راسك تاع العكس تاعها بيبري في لا طاقة وحدة تستهلك طاقة وحدة تمد طاقة دونك هذا يستيميلي لا غليكوليز إلي نيب لا نيوغليكوجينيز إتس أوفر كومباريزون لا غليكوليز دو غليكوز أون بيريفات لا نيوغليكوجينيز دو بيريفات أون غليكوز لوكاليزاسيون لا غليكوليز إلي سيتوزوليك لا نيوغليكوجينيز إلي سيتوبلازميك ميتوكوندريال ريتيكولوم أندوبلازميك أو نيفو دو
اون هاي لا غليكوليز اللي اوبيكيتير محسوب تصرف كاع لي تيسو مي لا نيغليكوجينيز تصرف 90% في الفوا 10% في لوغان لي رياكسيون لا غليكوليز فيها 10 رياكسيون لا نيغليكوجينيز فيها 11 رياكسيون علاش 11 رياكسيون باسكو في لا بروميير رياكسيون تاع يتحول لنا في لا نيغليكوجينيز تحول لنا البيريفات الفوسفورون البيريفات تقسموها لزوج نقسموها البيريفات كاربوكسيلاز اللي تمد لنا لوكزالو اسيتات والمرض ديزيدروجيناز اللي تحول لوكزالو اسيتات تحولوا ل لا هو نقسموها لزوج بيريفات كاربوكسيلاز نقسموها لاخرى كيف يسموها هذه كابوكسيكيناز ايه هذيك اللي تمد لنا فوسفورون البيريفات على بهاز عندنا اون رياكسيون اون بليس رياكسيون سبيسيفيك ليكزوكيناز لا رياكسيون نيميرو 1 لا رياكسيون نيميرو 3 لا رياكسيون نيميرو 10 ليكزوكيناز فوسفوتريتوكيناز 1 بيريفات كيناز غليكوس لو لا نيغليكوجيناز غليكوس فوسفاتاز فريكتوز 1 6 بيفوسفاتاز بيريفات كاربوكسيلاز الى بي او بي كاربوكسيكيناز هذه تحول الجليكوز سي فوسفات للجليكوز هذه تحول الفريكتوز ان 6 بي فوسفات للفريكتوز ان 6 للفريكتوز سي فوسفات هذه تحول البيريفات الكارو للوكزالو اسيتات وهذه تحول الفوسفو انه هذه تحول هذه تحول اللوكزالو اسيتات تحولوا الفوسفو انه البيريفات بيلون انرجيتيك لا جليكوليز ال برودوي دو لينيرجي برودكسيون دو 2 ATP اي دو نوت HH+ ولا نيغليكوجين ال كونسوم دو لينيرجي ال كونسوم 4 ATP اي دو DGTP اي دو نوت HH+ ريغولاسيون ريسيبروك دو لا نيغليكوجينيز اي دو لا غليكوليز بلس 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 ان شاء الله انا تيرميني جيسبر كو تكونوا فهمتوا اند ليتس جو ولازم نجيبوا ان بونوت ان شاء الله بالك نكملوا كدك خبس ان شاء الله نقدرنا وان شاء الله بالك نديروا لي ميتابوليزم دو سيت اميني افوتر سوكسي سي يو ليتر